Bonsoir à tous, on se retrouve aujourd'hui dans une nouvelle vidéo. La vidéo d'hier, on va discuter la troisième le chapitre du cormophyte, partie de la morphologie de l'appareil végétatif, racines, tiges et feuilles. Donc, faites la séance à dire, faites la vidéo à dire, غادي نشوفوا la morphologie de la tige. غادي نشوفوا شنو هي la tige, les différents types de la tige. غادي نشوفوا شنو هما les bourgeons, غنشوفوا شنو هي la ramification ديال la tige et les différents types ديال ramification ديال la tige. Donc tout d'abord شنو هي une tige. Une tige هي واحد l'organe qui est habituellement aérien, يعني واحد العضو ديال النبته اللي كيكون d'habitude كيكون في فوق الارض ماشي تحت الارض, qui porte des extensions latérales اللي هما les feuilles اللي عنده des extensions latérales, واحد النهاية جانبية اللي هما الأوراق. غصن فيه الأوراق. هاد لاتيج هادي عندها ان جيوتروبيزم نيجاتيف. شرحنا شنو هو جيوتروبيزم. ملي كنقولوا جيوتروبيزم نيجاتيف سيتادير انها كتكبر عكس اتجاه ديال الجاذبيه ديال الارض, و ان فوتوتروبيزم بوزيتيف يعني انها كتكبر في اتجاه ديال الضوء. La tige est caractérisée par la présence des nœuds et les entre-nœuds. En fait, شنو هو un nœud? Un nœud هو la zone فين عندنا l'insertion ديال les feuilles, soit une feuille, soit deux, soit plusieurs feuilles. داك le point فين انسيريين لينا les feuilles كيتسمى nœud et entre-nœuds, يعني ما بين جوج ديال les zones où on a insertion des feuilles ou bien de rameaux bien sûr. Donc la tige, d'habitude qu'est-ce qu'on aérienne, mais la majorité sont aériennes, mais on peut aussi trouver des tiges souterraines. Pour les tiges aériennes, ils sont formés par un axe qui est dressé. Un axe dressé صافي فهمناها عاودنا بزاف ديال المرات, يعني واحد العمود اللي هو عمودي عمودي ماشي افقي, il est dressé. Dans l'extrémité porte un bourgeon terminal, يعني في l'extrémité ديالها في النهايه ديالها كنلقاو واحد لو bourgeon terminal. شنو هو un bourgeon terminal? En fait un bourgeon هو واحد l'excroissance ديال لا تيج. ملي كنقولوا excroissance يعني واحد الحال, واحد الزياده صغيره كاينه في الاخر ديال لا تيج, هي واحد l'ensemble ديال les cellules, واحد les cellules qui sont jeunes qui vont se différencier par la suite. من بعد غادي يعطيونا des feuilles au niveau du bourgeon في les deux extrémités, في les deux côtés latéraux. غادي نلقاو des pré-feuilles qui vont se développer et qui vont donner des feuilles par la suite, ou bien même des rameaux. Et voilà, هذا هو le bourgeon. Donc في l'extrémité de la tige عندنا un bourgeon terminal. La tige تقدر تكون soit simple soit ramifiée. Simple يعني un seul axe خارجين منه des feuilles, ou bien ramifié يعني un axe اللي خارجين منه des axes. Donc les axes sont aussi فيهم des soit ramifiés soit هما فيهم des feuilles. Donc تقدر تكون soit simple soit ramifié. Les rameaux se développent alors à partir des bourgeons axillaires situés à l'aisselle des feuilles. Donc une feuille, باش كنعرفوا une feuille, باقي غادي نشوفوها في la morphologie ديال la feuille. باش كنعرفوا une feuille في la base ديالها كيكون عندنا un bourgeon axillaire. Au niveau de la tige, les bourgeons axillaires هما اللي كيعطيو لينا, حيت هضرنا على bourgeon terminal هو اللي في l'extrémité, و les bourgeons axillaires هما اللي كيكونوا في la base ديال les feuilles. هذاك le bourgeon axillaire هو اللي غادي يعطينا par la suite un rameau latéral, واحد la racine secondaire, je m'excuse, واحد la tige secondaire اللي كنسميوها rameau, ou اللي prend naissance à partir du bourgeon axillaire, واللي من بعد غادي تعطينا هي des feuilles, ولا غادي حتى هي تزيد تغاميفيا par la suite. Donc pour les tiges souterraines كتكون عندهم une anatomie spéciale ديالهم, différente de l'anatomie ديال les tiges aériennes. Et le fait qu'elles portent des feuilles réduites à l'état d'écaille leur permet de constituer des organes de réserve, pas toutes bien sûr. En fait, lorsqu'on parle d'une tige souterraine avec des feuilles qui sont réduites à l'état d'écaille, par exemple le cas du bulbe d'oignon. Bulbe d'oignon, on a des écailles, l'oignon, le bslaf, il y a des écailles qui sont charnues et des écailles qui sont secs. Vous allez voir ça en TP, Inch'Allah, il a جاينا نقراو. Donc بحال مثلا البولب دونيون, c'est une tige souterraine لحقاش فيها un bourgeon في الوسط ديالها, فيها un bourgeon اللي à partir duquel كيخرجوا des feuilles, ou les feuilles en fait ils sont réduites à l'état d'écailles, des écailles charnues comme on a dit.
Et voilà, qu'il y a des nœuds, des entre-nœuds. De même pour tubercule de la pomme de terre, ça y est fait des nœuds, des entre-nœuds qui nous renseignent sur le fait que dès que l'organe c'est une tige. Ou aussi qu'il y a le rhizome fait شكل ديال النعناع ولا الفوجير عندهم un rhizome حتى هو c'est une tige souterraine. Par la suite, غنشوفوا les types ديال la tige. Pour la tige تقدر تكون soit herbacée soit ligneuse. شنو كتعني herbacée كتعني il est mince et flexible، كتكون رقيقة رهيفة وكان ممكن نعوجوها بيدينا، سهل تهرس سهل تعوج، وسورتو كتكون لا كولور ديالها في غالب الأحيان verte. Alors que pour les tiges ligneuses كيكونوا robustes, rigides، فيهم le bois، ils sont durs، pas facile à casser ou bien je sais pas. ils sont rigides بحال les tiges ديال كاع الشجر اللي كنشوفوا واقف في زنقه كبير، كيكون صحيح، كيكون فيه لو بوا الخشب. هادوك هما لي تيج لينيوز. اون انكور لا تيج تقدر تكون soit pleine ou bien creuse. pleine c'est la majorité des cas, la plupart des plantes عندهم des tiges pleines، يعني عامرين من الداخل. الا شدينا لا تيج ودرنا فيها اون كوب ترانسفيرسال غادي نلقاو الداخل ديالها كي بلان عامر، فيه لو بوا، فيه لي تيسو ديالو، فيه كلشي. باغ كونطخ كاينين لي تيج كروز بحال لو كا ديال لي شوم اللي كنلقاو لا تيج الى بحال القصب، ملي كنشدو قصبه كنهرسوها كنلقاو الداخل ديالها خاوي. البلاصه اللي كتكون بلان هي في لي نو، او نيفو دي نو تما كيكون بلان. من غير لي نو كتكون خاويه، لي زونترونو سون فيد. دونك هادو هما لي تيب ديال لا تيج. باغ لا سويت غادي ندوزو باش نهضروا شويه على لي بورجون. دابا عرفنا شنو هو ان بورجون. قلنا هو واحد ليكستونسيون، واحد ليكسكرواسونس بلوتو ديال لا تيج. غادي نديرو اون كلاسيفيكاسيون ديال لي بورجون selon la position ديالهم، leur activité ou leur produit. يعني فين كيتواجدوا، فين كنلقاوهم، لاكتيفيتي ديالهم و النشاط ديالهم و لور برودوي شنو كيعطيونا باغ لا سويت. بالنسبه لا بوزيسيون كاينين لي بورجون تيرمينال هضرنا عليهم، لي بورجون اكسيلير و لي بورجون ادفونتيف. بالنسبه لي بورجون اكسيلير حتى هما هضرنا عليهم، هما اللي كنلقاوهم في لي سيل ديال لا فوي، يعني ديما في لا باز ديال واحد لا فوي غادي نلقاو واحد البورجون اكسيلير. باغ لا سويت بور البورجون ادفونتيف يقدر يبان لينا plusieurs positions، ما عندوش position وحده، soit sur des feuilles soit sur des racines. ما يمكنش لينا نعرفوا حنا فين نلقاوه. ممكن يكون في بزاف ديال، ممكن يخرج من بزاف ديال البلايص. باغ اكزومبل في لو كاد ديال لي راسين ملي كتخرج لينا اون تيج من à partir des racines. Dans ce cas on parle de drageon. On va passer pour voir la classification des bourgeons selon leur activité. En fait, soit le bourgeon récoune en activité, soit récoune bourgeon dormant. Le bourgeon dormant, le bourgeon en activité، مثلا دوك الشجر اللي كيطيح لهم الورق ديالهم في الخريف، ملي كيطيح لهم الورق ديالهم لو بورجون كيدخل في واحد ليطا دو دورمونس، il n'est plus actif، بحال كينعس ما كيبقاش خدام حتى كيجرب من بعد عاد il passe ليطا ديال لاكتيفيتي باش غيبدا عاوتاني يديفلوبا اي تو باش يعطينا سوا اون فوي ولا اون راميفيكاسيون ديال لا تيج. Donc ديال لا ديفيرونس ما بين bourgeon en activité et bourgeon dormant. Et selon leurs produits شنو غيعطينا، soit عندنا des bourgeons à feuilles ou bien des bourgeons à fleurs. يعني soit غيعطينا des feuilles soit غيعطينا des fleurs، soit غيعطينا وراق ولا غيعطينا ورود. بالنسبه لي bourgeons à feuilles كيكونوا صغيورين، ils sont petits وكيعطيونا des rameaux feuillés، soit une feuille ولا un rameau qui est feuillé اللي هز الوراق. بالنسبه لي بورجون افلور كيكونوا بلو غرو، كيكونوا كبارين اي غونفلي، كبار وغلاد بارابور لي بورجون افوي، وكيعطيونا بيان سور دي غامو فلوريفير، يعني دي غامو اللي هما شنو هو ان غامو هو واحد ليكستونسيون ديال لا تيج، اكستونسيون لاتيرال ديال لا تيج. هنايا هاد ليكستونسيون لاتيرال فا بورتي دي فلور، لحقاش كنهضروا على تيج افلور ديزولي بورجون افلور. دونك هادشي اللي كاين. Par la suite, غادي نهضروا على la ramification ديال la tige. La ramification de la tige. En fait, les tiges, ils se ramifient en formant des ramifications
du premier ordre, deuxième ordre, troisième ordre. يعني la tige principale غتعطي des tiges secondaires, les tiges secondaires كل وحده فيهم غتعطي des tiges tertiaires وهي غادي. Donc هاد la ramification هادي il correspond aux rameaux formés à partir des bourgeons axillaires bien sûr. قلنا بلي les bourgeons axillaires هما اللي كيعطيونا soit les feuilles soit les rameaux florifères اللي كيكونوا في les côtes les bords latéraux ديال l'axe principal il y a la tige de part et d'autre ديال la tige principale. Et on distingue deux modes de ramification. عندنا جوج ديال les modes. كاينه la ramification monopodiale و la ramification sympodiale واللي بزاف د الناس ما كيفهموش ديك السامبوديال كيفاش كدار وشنو الفرق بينها وبين المونوبوديال وكيبانوا لهم بحال اغلبيه ديال الناس ما كيفهموش الفرق ما بين هاد الجوج. اون فيت راه باينه بزاف. ها نتوما la ramification monopodiale ولا اللي كنسميوها en grappe il est caractérisé par la croissance indéfinie du bourgeon principal. هذاك لو bourgeon terminal اللي قلنا كيكون في l'extrémité ديال la tige كيبقى ديما اون كرواسونس ما كيموتش ما كيحبش ديما هذاك اللي في الوسط كيبقى غادي وكيكبر ولا تيج كتزيد طوال وكيعطينا دي راميفيكاسيون من جناب ايتو. ديما كنلقاو بلي عندنا ان اكس برينسيبال كبير في الوسط واللي دو بارتي دوطخ ديالو خارجين دي راميفيكاسيون سكوندير. دونك هذه راه الي سامبل باينه هي اللي كتكون في لا بلوبار دي كا واللي كنعرفوها واللي كنشوفوها. بور لا راميفيكاسيون سامبوديال ولا اللي كتسمى اون سيم اي سيم سا سيكري افيك اي نون با بار افيك اي حيتاش سيم افيك اي كتعني حاجه اخرى. عندنا لو سيم اي فو لي دو بارتي ديال ان اربر. هنا كنهضروا على سيم افيك اي. سيم افيك اي سي ان مود دو راميفيكاسيون دو لا تيج. il provient de la disparition du bourgeon terminal. هاد البورجون تيرمينال اللي كيكون في الاخر ديال لا تيج اللي كنهضروا عليه اللي كي اسوري لا كرواسونس اون لونغور ديالها هاد لو بورجون هذا il disparaît كيموت صافي كيحبس ما كيبقاش كيديفلوبا سالا صافي يسيبويز صافي كيعطي هو اون فوي ولا داكشي اللي غيعطي صافي وكيحبس ما كيزيدش يكبر ما كيبقاش ما عندوش اون كرواسونس انديفيني. و لو بورجون اكسيلير اللي كان تحت منه ولا لي دو بورجون اكسيلير اللي تحت منه هما اللي غادي يكملوا لينا النمو ديال هاد النبته هادي. داكشي علاش اون ديستينغ دو تيب ديال هاد الراميفيكاسيون سامبوديال ولا سيم. كاينه لا سيم اونيبار ولا سيم بيبار. ملي كنهضر على لا سيم اونيبار lorsque le bourgeon terminal meurt ملي كيموت هذاك le bourgeon terminal le bourgeon axillaire juste à côté c'est lui qui prend la relève il se développe d'un seul côté. يعني ملي داك le bourgeon terminal كيموت le bourgeon axillaire اللي تحت منه مباشرة واحد كيكمل هو النمو ديال ديك النبتة. alors que ملي كنهضروا على سيم بيبار lorsque le bourgeon terminal meurt deux bourgeons axillaires prennent la relève من موراه en même temps. يعني مني هذاك البورجون تيرمينال كيموت جوج لي بورجون اكسيلير اللي من تحت منه واحد قدام واحد بجوج بهم كياخذوا لا روليف واحد كيكبر من جهه اليمين واحد كيكبر من جهه اليسار en même temps. هذا هو الفرق ما بين السيم اونيبار والسيم بيبار وراه الي تري فيزيبل في لا فوتو زعما واضح مزيان. هاد لا نوسيون هادي فو فريمون لا ميتريزي حيت باقي غتحتاجوها حتى العام الجاي ديالكم يعني في الاسكات. دونك حتى هنا غتكون لا فان ديال لا فيديو غادي نكونوا شفنا شنو هي لا مورفولوجي ديال لا تيج. في لا فيديو الجاي ان شاء الله غادي نشوفوا لا مورفولوجي ديال لا فوي. وبالنسبه للناس اللي كيسولوا على لاناتومي ولا تيسو بيان سور باقي غادي نديروا لا فيديو ديالهم من مور الفيديو ديال لا مورفولوجي ديال لا فوي غادي ندخلوا باش نبداو لاناتومي بويسك غنكونوا كملنا لا مورفولوجي ديال لاباري فيجيتاتيف. ميرسي بور فوتر اتونسيون حتى لا فيديو الجايه ان شاء الله.